پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس سیکورٹی کلیئرنس نہ رسگ ءِ سرا جیکب آباد ریلوے اسٹیشن ءِ سرا دارگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ سیکورٹی کلیئرنس نہ رسگ ءِ سرا جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگ۔ دیکھیں جی، حکومت سندھ کی جانب سے 2010 میں جب تباہ کاریاں ہوئی تھی، میں سمجھتا ہوں بہت بڑی تباہ کاری تھی اور اس وقت بھی بہت بڑا چیلنج تھا۔ اس وقت چیف منسٹر قائم علی شاہ صاحب نے پرسنلی ایک ایک ضلع کا وزٹ کیا، چیف منسٹر نے پرسنلی ایک ایک چیز کو مانیٹر کیا۔ بعد کچھ چار پانچ جتنے بھی سیلاب یا برسات کی تباہ کاریاں تھیں، اس میں آپ نے دیکھا کہ حکومت سندھ نے ہمیشہ پری ایمپٹیو میژرز لیے اور بہت بہتر طریقے سے، اور بہت بڑا تھا نقصان تھا، لاکھوں کے، ملینز کی تعداد میں لوگ بے گھر تھے۔ اس وقت بھی حکومت نے پہلا پہلا کام کیا تھا۔ تو یہ پاکستان کی ہسٹری میں بھی پہلی دفعہ ہوا ہے کہ اتنی بڑی تعداد میں، لاکھوں کی تعداد میں لوگوں کو تین وقت کا کھانا پکا پکایا دیا گیا۔ شرجیل میمن ءَ پاکستان ءِ حالیہ سیلاب ءِ بابت ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سندھ ءَ 2010 ءِ سیلاب ءَ مزنیں پیمانہ ءِ سرا تباہ کاری بوتگ۔ سندھ ءِ چیف منسٹر قائم علی شاہ ءَ ہمک ضلع ءِ تر ءُ تاب کتگ ءُ جاور ہال ءِ چار ءُ تپاس زرتگ۔ بنجاہی دری کارانی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ برطانیہ ترقی ءِ سفر ءَ پاکستان ءِ ہاسیں شراکت دار انت۔ دو نیمگی مفاد ءِ درستیں پڑ ءَ برطانیہ ءَ گوں دو نیمگی تعاون ءِ دیمروی لوٹیت۔ وزیر داخلہ محسن نقوی ءَ چہ برطانوی ہائی کمیشن جین میریٹ ءَ گند ءُ نند کتگ۔ پاک برطانیہ تعلقات ءُ جتائیں پڑ ءَ دو نیمگی تعاون گیش کنگ ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ غزہ ءَ اسرائیلی ارش برجاہ انت، انوگیں ارش ءَ 50 چہ گیش فلسطینی شہید بوتگ۔ رپورٹ ءِ ردا غزہ شہر ءَ اسرائیلی فوج ءِ ارشاں گیش شش فلسطینی شہید بوتگ۔ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ غزہ ءَ کمک بہر کنگ ءِ دمگاں ارش کنگ بوتگ۔ ارش ءَ کم ءَ چہ کم 12 فلسطینی شہید بوتگ انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ غزہ ءَ شد ءَ چہ گیش 10 فلسطینی بیران۔ خضدار ءَ صغرا بی بی ءِ نیمگ ءَ ایف I R ءَ دزگیریں شاہ جہان ءِ گوار ءَ پریس کانفرنس تران کنان ءَ گوشتگ کہ منی برات شاہ جہان لیویز فورس ءِ ملازم بوتگ۔ وہدے 26 اگست ءَ صغرا بی بی ءَ آوار جنگ بوتگ، منی برات ڈیوٹی ءَ بوتگ۔ وہدے آ بیگاہ ءَ لوگ ءَ اتکگ، دزگیر کنگ بوتگ۔ انسداد ناشرکاری ءِ گرودار ءِ آمید گس ءَ نمبر 5 ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہلاف بغاوت ءِ ہوار جتا جتائیں بہتام ءِ سرا ناقابل ضمانت وارنٹ دزگیر شنگ کنگ بوتگ۔ تفتیشی افسر ءَ مقدمہ ءِ چالان جم کنان ءَ ماہ رنگ بلوچ ءَ کالم نمبر 2 ءَ ہوار کنان ءَ مفرور قرار داتگ۔ آمید گس ءَ فرمان داتگ کہ اے دزگیر کنان 5 سپتمبر ءَ پیش کنگ بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریسکیو ءُ قدرتی آفات ءَ چہ ٹہینوکیں ادارہاں گیش متحرک بوگ لوٹیت۔ ناروالا دیوان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گلگت بلتستان، خیبر پختونخوا ءَ پد پنجاب ءَ طغیانی ءِ دیمپانی، ہار ءَ چہ بوؤکیں جانی تاوان ءِ سرا مارا باز افسوس انت۔ موثر پیشگی اطلاعات ءِ نظام ءِ سبب ءَ چہ تاوان کم بوتگ، ہور ءِ سبب ءَ گلگت بلتستان ءُ کے پی ءَ باز جانی نقصان بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ کہ اگاں وہد ءِ سرا گامگیج کنگ مہ بیت، گڑا مزنیں تباہی بوت کنت۔ اللہ تعالی مارا مزنیں تاوان ءَ چہ رکینتگ۔ دریائے راوی ءِ تر ءُ تاب ءِ نام ءَ سر وزیر ءَ گوشتگ کہ مئے سے دریاہانی آپ ءِ دباؤ گیش انت، انتظامیہ ءُ ریسکیو ادارہاں سرجمیں وڑ ءَ کار کتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ پنجاب ءِ جتا جتائیں جاہاں ہور بوتگ۔ Chairman national disaster management authority lieutenant general انعام حیدر ءَ ناروال پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ روکیں سال مونسون ءِ دورانیہ طویل انت۔ مونسون ءِ سلسلہ میدانی دمگاں برجاہ انت، اثرمندیں دمگاں چہ انخلا ءَ برجاہ انت۔ سیلاب ءَ چہ فصل ءَ باز تاوان رستگ، مونسون ءِ اولی مرحلہ ءَ کوہ ءِ دمگاں باز ہور بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ ردا ملک سیلابی جاور ہال ءَ چہ ٹہینگ ءِ واستہ مالی دباؤ ءُ غذائی سپلائی اثرمند بوگ ءِ گمان انت۔ وزارت خزانہ ءِ ماہانہ اکنامک اپڈیٹ آؤٹ لک رپورٹ ءِ ردا جولائی ءَ گران نہادی کم بوتگ۔ وزارت خزانہ ءِ ردا جولائی ءَ گران نہادی 4.1 درسد، جون ءَ 3.2 درسد بوتگ۔ گوستگیں سال اگست ءَ گران نہادی ءِ سالانہ شرح 9.6 درسد ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ آبپاشی سندھ ءِ ردا سیلابی ریلہ 6 ءُ 5 سپتمبر ءَ سندھ ءَ چہ گوزیت۔ گڈو ءُ سکر بیراج ءِ سرا 7 ءَ بگر 8 لکھ کیوسک ءِ سیلابی ریلہ گوزگ ءِ امکان انت۔ سروزیر سندھ ءَ گڈو ءَ چہ کوٹری بیراج ءَ داں سیلابی صورتحال ءِ واستہ فوکل پرسن نامزد کنگ بوتگ۔ نامزد بوتگیں فوکل پرسن ءِ تہا صوبائی وزیر مکیش کمار چاولہ، سردار محمد بخش مہر، ناصر حسین شاہ ءُ ایدگہ وزرا ہوار انت۔ مزن وزیر شنگھائی تعاون تنظیم ءِ دیوان ءَ ساڑی بوگ ءِ ہاترا 30 اگست ءَ چین روانہ بیت۔ شہباز شریف ءِ چینی صدر شی جن پنگ ءُ روس ءِ صدر پیوٹن ءِ ہوار جتا جتائیں ملکانی سروکاں گوں مزن وزیر ءَ گند ءُ نند کناں، وہدے کہ اے نیام ءَ دیوان ءَ بھارتی مزن وزیر نریندر مودی ءِ ساڑی بوگ ءِ گمان انت۔ مزن وزیر شہباز شریف ءَ پنجاب ءِ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ءُ سروزیر پنجاب مریم نواز ءَ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی فضائی جائزہ زرتگ۔ فضائی سفر ءِ نیام ءَ chairman N D M a lieutenant general انعام حیدر ءَ مزن وزیر ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر ءَ ریلیف آپریشن ءَ ضروری اقدامات ءِ کڈنی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ بلوچستان technical education and vocational training authority ءِ کارکردگی ءِ درگت ءَ ہاسیں دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بیوٹیوٹا ءِ کارکردگی، برجاہیں منصوبہ ءُ فنی تعلیم ءِ دیمروی ءِ سرا تفصیلی غور کنگ بوتگ۔ سروزیر ءَ بیوٹیوٹا ءِ صوبہ ءِ ہنرمندیں افرادی قوت ءِ تیاری ءِ کلیدی کردار قرار دیان ءَ گوشتگ کہ ورناہاں روزگار ءِ موہ فراہم کنگ ءَ ہاسیں کردار ادا کنگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر نائب صدر ءُ پیسریگیں صدر بلوچستان ہائی کورٹ بار ساجد ترین ایڈوکیٹ ءَ انکشاف کتگ کہ حکومت بلوچستان ءَ بی این پی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ ہلاف ناشرکاری ءِ دفعات ءِ ردا ایف I R درج کنگ بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے مقدمہ اے وہد ءَ درج کنگ بوتگ، ہما وہد ءَ سردار اختر گار ءُ بیگواہ مردمانی خصوصاً ماہرنگ بلوچ ءُ ایدگہ بازیابی ءِ ہاتر ءَ احتجاجی دھرنا کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ بی بی زیارت ءِ نزیک ناشناسیں ملزماناں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، پولیس ءِ ردا بیرانی بوتگیں مردم ءِ پجار 40 سالہ محمد صدیق ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش قانونی کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ، بلوچستان ءَ گوستگیں 12 کلاک ءِ نیام ءَ سیاہکاری ءِ دو المناک ویل رپورٹ بوتگ، ایشی تہا دو زالبولانی ہوار چار مردم بیران بوتگ انت۔ لیویز حکام ءِ ردا اولی ویل ضلع خضدار ءِ تحصیل زہری ءَ گوستگیں شپ ءَ پیش اتکگ۔ دومی ویل ضلع بولان ءِ دمگ باگ نوحی گاؤں غلام مصطفی ءِ پیسر مغیری ءَ پیش اتکگ، ہمودا کہ احمد خان قوم ہالہ وتی لوگی رابعہ ءُ یک مردمے محمد آصف ولد فضل قوم ہالہ تیر جنان ءَ کشتگ۔ دریائے راوی ءَ شاہدرہ ءَ چہ جاہ ءَ آپ ءِ سطح ءِ گیشی ءِ رد برجاہ انت، ہمودا کہ آپ ءِ بہاؤ 174,000 کیوسک ءَ چہ گیش ریکارڈ کنگ بوتگ۔ جسر ءِ جاہ ءَ ہم اونچیں درجہ ہار انت، ہمودا کہ آپ ءِ بہاؤ 128,000 کیوسک ءِ سرا محکم انت، وہدے کہ بولکی ءِ سرا ہم اونچیں درجہ ہار انت، آپ ءِ سطح ءِ گیشی برجاہ انت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءَ مونسون ہور ءُ سیلاب ءِ تباہ کاریاں چہ ٹہینگ ءِ واستہ 6 لکھ امریکی ڈالر ءِ ہنگامی امداد شنگ کتگ۔ یو این اے سیکرٹری جنرل ءِ ربالکار ءَ نیویارک ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ یو این اے ءَ ہنگامی امدادی فنڈ ءَ چہ سیلاب متاثرین ءِ واستہ امداد کتگ۔ پاکستان ءِ حکام اقوام متحدہ ءُ مقامی شراکت دارانی حکومت ءَ چہ امدادی کاروائی ءِ سروکی کنت۔